رسول الله علیہ السلام خبری پسی او سڑی خندا کړی دا سیر و علام النبلا کی امام زہبی دویم جلد چپ صفحہ 616 کی یو واقعہ ذکر کرے دا علامہ ابن تیمیہ پا خپل مجموع فتاوہ کم ذکر کرے دا عرف الشزی کی شاہ انور صاحبم پا بدعو پا باب کے ذکر کرے دا قاضی ابو طیب صاحبوی من جامع المنصور کے ناستو او یو سڑے راگے اگر دا مسرات بارک تپوسو کو مسئلۃ المسرات دا یو مسئلہ دا چکلتا واغست ساروی او تا سره پاگی کی چا دوگو کلا غوا دی واغستا میخا گڑا بیزه دی واغستل او چه کل دی اغستل نو اغا مالک د دی ساروی پسینه کے پی جمع کرل اپی میں والا ورکرل یا یو دو دری رزی اونل شلا پی جمع شو گاک چو قتل چه دی ساروی خوڑی رغٹا غلانس دا یو دو رزی دری رزی چه اول شلا نو آگی که خو پی جمع شو گنا نو خط دیر پی یو کرل خو چه افتا تیر شو نو غوا پا ٹک او دری دا دو گلاسا پی رو کل اس بس کی گی دیتا وی مسئلۃ المسرات قرآن و سنت کی ردی مسئلے حل دادی چی یا خدا غوا دا بیزاو دا گڑا واخل سرد تاواننا بس اگستی ری دا اگر دوکا ورکڑا طالب اللہ فیدہ در کی وغلب اللہ انشاءاللہ سزا ورکی زکا دوکے وکڑا یو صورت دادی چی غوا پا غوا والا دویم طریقہ دارا چی دا غوا تا واپس کا دا گڑا بیزاو تا واپس کا دا کم پیچ تا خوڑلی اس کلی دی دا دی پایو پا بدلکی تا یو سوا کجوری ورکا اس عقل دا منی چه پایو کجوری کسا مناسبت دے عقل نمانی خو رسول اللہ فرمائلی دی چه تبا کجوری ورکی نو دا احناف و جامد مقلدین ندی دی شاشے وغیرہ کی دا جواب گئی وی دا چه وی چه دک پایو پا مقابلہ کی کجوری یو ساع ورکا وی دا روایت دا ابو حریرہ نقل دے او ابو حریرہ دمرا غٹ ملاقات معروف بالعلم والاجتحاد نو نوی مونگ دا ابو حریرہ خبر غرزو قیاس اخلو قیاس داری چه پی ورکا خو کجوری بنا ورکے دا دا غی خبر دا نچکل دا قاضی سے ہوئی چه مونگ مجلس کی ودو ہوئی چه دا مسئلۃ المسرات حل دارے چه تا مقابلہ کی اس کجوری ورکا یو ساع وی دا غزے کہ یو نوجوان ہوئی چه نا مورکا و کجوری دا روایت دا ابو حریرہ نقل لے او دا معروف بالعلم والاجتحاد نو وی دا خبر اکرو دا برن یو مار راگے و دے نوجوان پسیشو وی دے نوجوان چغی والی ومون ورطوی چے توبہ باسا اللہ با دے معاف کی وی دے نوجوان بھی چے زمان توبہ دا بیا با رسول اللہ خبر دا چاپو اصول باندے نتلم وی چے دا خبر اوی من قتل جمار ہو یا نو دا دا اللہ دا پیغمبر دا سنت دا خبر مقام و حیثیت دے ہر از میں راکو چی دا رسول اللہ خبر دا دا امام ابو حنیفہ پا اصول متلا دا دا ابو منصور ماتوریدی پا آراؤ متلا دا دا علماء دیوبند پا عبارتون متلا دا دا ہدایت فقہاو پا عبارتون متلا دا دا محمد رسول اللہ خبر دا غرب اخپل زی بدل کی دا رسول اللہ خبر شاکس نقبلی دا مضبوطی خبری دی دا کرا خبری دی دا دا کانی دا کرخ نم زیادی مضبوطی دی زکا دا کانی کرخ باندی چه نور نخی راخ کیا کرخ روانشی دا کانی کرخ لچه پلکو سٹک رو بغی کانی مات شی دا دا محمد مصطفیٰ دا سی خبر دا چه صحابو خپل سرون تن غرزولی دی خود محمد مصطفیٰ خبر ند غرزولی دا دا انسانانو دا سرون نم قیمتی دا